سلام دوستای عزیز، خوبین؟ جان شمو جوره، اوقات شمو خوشه، بخیرین دوستای عزیز؟ خوش آمدین در برنامه، بازم برنامه از مو شاوه. دوستای عزیز، خوش آمدین در برنامه امشاو از مو عزیزا. انشالله که جور وقت خوش باشین عزیزای دل. چون که آقای غلامی، مو همیشه برنامه شاو می‌گیریم، از این خاطر که آقای غلامی روز بنده خدا گرفتار، که سر کار، که مغازه، که یک لحظه قد بچه هم شلوغ مونه که نشته دیگه. خلاصه مو شاو برنامه می‌گیریم، همیشه شاو دنبال خرید موری عزیزای دل. دیگه تشکر دوستای عزیز، خوش آمدین در برنامه امشاونی از ما. آقای غلامی یک سلام کلام کنه، موضوع برنامه رو بگیم که چیه؟ سلام دوستای عزیز، بینندگان محترم، خوبین، خوشین، سلامتین، جورین، بخیرین؟ امیده که جور و صحتمند باشین. در ادامه برنامه قد از مو باشین که چی گفتنی داره. در ادامه برنامه قد از مو باشین دیگه. خب دوستای عزیز، برنامه از مو، ما رایی شدم که البته قد آقای غلامی آردین رایی شده که باری یک چکنه کادو یا چکنه تحفه بدی حکیمه جان بگیرم، یا امی به قول وطنی خودگون بیش صاف سوچه امی وطنی بگیم، دنبال یک روی دیدنی رایی شدم. برم بلده حکیمه جان خو، بلده ریکه جان که روی دیدنی بگیرم عزیزای دل. دیگه یکی چیز خو روی دیدنی می‌گیرم، مالا هوش خیر باری ده بیرون باری که چیز خو گیر میه. آقا غلامی؟ آره، آره، بیرون باری. آره. نام شی گرفته شنه. نام شی گرفته نشنه، خب کجا گرفته شنه؟ دوستای عزیز، ما رایی شدم برم در طلا فروشی، برم یگان چیزی. گفته آقای غلامی راست میگه، مخشون یک نامش گرفته شنه. خیر حکیمه جانم، کی سلیمی جانم، سر مو حق داره، سر ازنه هم حق داره. ازنش کستنی، ازنه که چشم میشه، ما آقای که چشم میشم. سلیمی جان خدا رو شکر گفته چیز که ده خانم رسینده، جوان شده که چشم حق داره. ما برم بلده خانم شد کوچولو روی دیدنی بگیرم عزیزای دل. دیگه گفتم یک برنامه بگیرم قد شما هم شریک کنم. دیگه باش برم که چیز خل گیر میه، چیز خل در وسرسه، چیز خل در توان عزیزای دل. دیگه طلا می‌گیرم یگان چیزی، یا گوشواره شد یا انگشتر شد، یا آقای غلامی اگه جیبش قدر پول معلوم شد، خب که چه لنگو بلدش می‌خرم، نه آقای غلامی؟ اصلا ایران بیچاره دیگه که درآمدی نداره دیگه، از کارگری کردن چیزی جور نمیشه. اینجا قیمتیه. آره، دوستای عزیز، قیمتی خو واقعا قیمتیه دیگه، یعنی بخی بیش از حد قیمتیه ده اینجا به خدا. دیگه عزیزا، ما همون موقعی که حکیمه جان را که گرفته، اما خیلی گفته چیز که اباب کدوم که بیشت یک چکنه کادو بلده امزو بگیرم، به خدا رفتیم پرسان کدیم، بخی زور از مو نرسید. گفته او خیره، از مو گیله نره، می تو دل خو گفتی. تصور که توی کده، حکیمه جان توی کده، ما آقای غلامی رو گفتم آردیم رایی شده که بوره که انگشتر یا کدنه گوشواره بلدش بگیری، سلیمی جان نیشت. گفت خیره آقای، اگر شما در افغانستان بودین، مو کار بیداشت نری، مو گفتی بگیرید. چون شما که در ایران هستین خیلی قیمتیه، کرایه خانه دارین دیگه، ما توقع ندارم. خیره شما دورین، توقع ندارم، نه، نه. خیلی ده، به خدا اون قدر ما هم التماس، ما نه لالا، ما حتما مورم یک گود انگشتر، یک گود گوشواره، مو در توان از مو، مو وسرس مورم یک گوشواره یا یک گود انگشتر می‌گیرم. خلاصه قبول نکرد دیگه، هر قدر گفتم مو که قبول نکرد دیگه. دوستای عزیز، دیگه ما خود تا گوش سر دادم. اینا که دوستای عزیز، حکیمه جان، لالای جان، سلیمی لالای جان، یار تو که در ایران آمده، در جان از ما توش نه، جان صاحب توش بیا بغل از ما. دیگه یار ما که در ایران آمده، اما حق داره که ما یک روی دیدنی ما کنم، خیره. دیگه تشکر دوستای عزیز، شما قد از ما باشین دیگه، برد که باری که چیز خل بلده حکیمه جان گیر میه. چیز خل گیر میه، نمیه. آره. شانس هست دیگه. انشالله که شانس باشه دوستای عزیز. دیگه خب برد که بریم عزیزا، قد از ما باشین. بچه‌ها نبرم، امی تر جراجان بریم. اگر بچه‌ها ببرم یاسمین ما خیلی وقت وعده دادیم که گوشواره بلدت می‌گیرم، یگانه را خب شما دیگه از وقت قدم مرمایی میشه، هم خودگون خو خون جگر نمباره. خیر فعلا همی اقتصادی تر ما بابا یاسمین بریم. آره. خب دوست عزیز، قد از ما باشین دیگه، برد که بریم. خب دوستای عزیز، باش که راه افتیدیم بریم بخیره ده طلا فروشی بری که چه رقم گیر میه، چیز خل گیر میه، چیز خل بیگری. یکم شلوغ است آقای غلامی، قدر چیز نرو سرعت که خدا نکده. این موتریا دیده که خدایا در راه راست هدایت کنه، خیلی پیشکو پیشکو درن. خدا کنه طلا فروشی واز باشه، در مو اینجا بچار نورده. چیز میگی؟ واز انشالله. انشالله خدا کنه که واز باشه. دوستای عزیز، باشتی که امدیم بوریم طلا فروشی بوری که چی رقم استه. جیب آقای غلامی ره امشو خالی کنم. خب عزیزای دل، باش ما اول اجازه بگیرم از او بعد. باش دوستای عزیز، امدیم که طلا سی کنیم که باش که چی رقم شی گیر میه نمیه. قدر شلوغ هم استه، خیلی شلوغه. اینم چیزای شیک پیک بره. یه لحظه به سوال نمی‌رسیم یه وقتی ها. صبر کن، صبر کن، حواسم اینجا نبا. یه لحظه. دوستا، همش 21، 18 عیاره، 21 عیار، 18 عیار، 24 عیاره. خدا کنه که حال ما می‌گیریم که اندازه دیست حکیمه جان برش نیه دوستای عزیز. اما ببخشید، یک بار میشه یه سینی رو برام بکشید؟ آره، یک بار ببینم. دوستای عزیز، ما قشنگ قشنگ شیک شیک هست. دست درد نکنه. یا دوستای عزیز، خدا وس بیده، پول بیده، خیلی دیگه دوستای نه. خیلی نه، نه. باش دوستای عزیز، امزی گلا که خیلی مد شده، که مد شده، امزی گلایش یک دفعه وزن کنم که کدومش ده توان ما، کدومش می‌تونم که مد به قول چی که دیگه نه سیخ بسیزه نه کباب. امیاش چطور شیک شیک استه. یکی هم از اون دربان شکل ساعت کنارش اوبریش. آره، باش سیمران جان نمیله ما رو بیله. نه، ایبریش. یعنی چطور قشنگه؟ میگم یه انگشتر همون درد کردی قبلش. گفتی 25 تومن. نه. بیا یکی دیگه. گفتی 25 تومن. بعدش. خانم هم دیگه عاشق طلا. دوستان عزیز، امی فکر کنم اندازه دیست حکیمه جان باشه. یک دفعه میرم ببرم چیز کنم، بکشم که چقدر میشه. امی خیلی دلم شیشته. باشه یک دفعه ببرم نشون بدیم چطور میشه. ایش از خودی بود بسه. این میشه هم خوب شه. ولی فعلا مدی روز، مدی زمانه بیشتر نی گلا یا ای گلا قدر مد داره. آره عزیزا، باش یک دفعه برم بکشم که چقدر میشه. یک اینی ره، یک هم اینی ره، ای دوتا. باش. این قدر قشنگه، بس این قدر پراخ فکر کنم. این پراخ، ای ده دیست از ما باشه. خودشم دربانده قشنگی ها. باش که می سه دنه ره ما خوشمنده یک بکشم که چقدر میشه. ببخشید خانم، ببخشید، یک بار میشه می‌بینی اینا چقدر؟ این یکی. صدای دل، صدای جان می‌آید، ز کوه و دشت مالستان می‌آید، ز کوه و دشت مالستان می‌آید. صدای دلبر و دلدار می‌آید، دلارام با لب خندان می‌آید، دلارام با لب خندان می‌آید. دلارام جان، مه قربان صدایت، بخوان یک دم تو را دانم خدایت، بخوان یک دم تو را دانم خدایت. قسم مخرم ده تار دمبوره خود که فدایت، که این دل را کنم هر دم فدایت. شب از درد و پریشانی بخوانم، شب از احساس ویرانی بخوانم، شب از احساس ویرانی بخوانم. سر کو برشنم قدم بر خو، غزل‌های مالستانی بخوانم، غزل‌های مالستانی بخوانم. شونی ضرب‌المثل خانه ده خانه، بیا بوری عسل شانه ده شانه، بیا بوری عسل شانه ده شانه. دو بیتی در دو بیتی غرق چیم تو، قد از تو کل عاقل پر ترانه، قد از تو کل عاقل پر ترانه. لطف داری خانم زبیری. ببخشید، یک قشنگ داخل یک پوش خوب قشنگ بذار که کادوی. دستی امی قرمز بهتره. آره، خوشگل‌تر. آره، خیلی ممنون، لطف داری، دست شما درد نکنه. تشکر از این برخورد قشنگتون که ممنون، برکت در کارتون. خیلی ممنون، تشکر. تشکر از شما خانم زبیری، خدا حافظ شما، دست درد نکنه. خیلی ممنون، خیلی ممنون، خیلی ممنون. تشکر، همچنین شما هم خوش باشید، خدا حافظ شما. دوستای عزیز، باش که گرفتیم یک دونه انگشتر همو قوار برابر دیگه. چیز موریم ده خانه، بس از نزدیک هم سیل مونیم که چی رقم بود دیگه. انشالله که پسند حکیمه جان هم شونه، ده خوشی بوب شد، ده خوشی استفاده کنه دیگه. باش سر خانه بوری بخیر، بچه ها کجا شد؟ فقط یک نام شی گرفتیم مادر یاسمین. اره، اره، نه، دست آقای غلامی درد نکنه دیگه. اگرچه حکیمه جان سر از ما حق داشت، ما آقای بزرگتر شی شده. خیر دوستای عزیز، وضعیت ایران دیگه در خودگان شما معلومه، قدر قیمتی، یعنی هم قدر شونه گفته است که نام شی کدوم دیگه. حکیمه جانیم دیگه، ما از اینجا جلوی دوربین هستیم، از خیر کوچولو گفتم دیگه، کوچولو کادوش نه دیگه، برد که بری از خانه. اینجا چقدر کوچه تاریک بوده ده، هیچ رقم دیگه. ایران این رقم تاریکی نداشت. خب دوستای عزیز، ما برگشتیم، آمدیم شکر به خیرتی خانه رسیدیم. جیب آقای غلامی قدر نازک شده دیگه. دوستای عزیز، دست آقای غلامی درد نکنه. آیا آرام شو رسوا. یک کوچولو انگشتر بلده حکیمه جان گرفتم دوستای عزیز دیگه. ای دیگه چیز بگیم دیگه، قدر که چرب نشد. یک کوچولو. یک نام شی گرفته دیگه. آره. یک نام شی گرفتیم دیگه. دست خانم طلافروش یا خانم زبیری دست درد نکنه، خیلی قشنگ پوشم داد و دیگه ناگفته نمونه که خیلی یک برخورد خوب کرد. به خدا اینقدر برخورد خوب، اینقدر خوبی، اصلا خیلی هم شرمنده، نمو قدر برخورد خوب که نگین نپرسین دیگه. دوستای عزیز، امی در توان بوده، امی قدر کچنی دیگه، نه آقای غلامی؟ آره. نه، قدر کچن نیه دوستا، قدر ریزم نیه. خلاصه امو را دیگه بس بربر، توان بربر گرفتیم. امو قیمت شی ما میگیم امو بیل یک راز باشه. نه، قیمت شی دیگه یعنی 12 میلیون تومن می‌شده دیگه. یعنی میشه خیلی دوستا. دوستا عزیز. باور آدم نمیشه. میتیش که آره. کدام؟ یک کوچولوی دیگه دوستا عزیز، آره، می 12 میلیون تومن شد. خیره، حکیمه جانم انشالله ایر ده خوشی بوب شه. 11 میلیون و 900 شد، نه؟ 12 بگیر. آره، 12 بگیر. دوستای عزیز، 100 تومن کم. 100 تومن کم، 12 میلیون. خیر، همی صدقه سر حکیمه جان، صدقه سر سلیمی جان، دست آقای غلامی جان درد نکنه دیگه. انشالله خدا ایره امو قدر بیده، گفته خانم زبیده که قدر بیده که جمع نکنه. انشالله از این قشنگتر شی، از این بیشتر شی. آقای سلیمی خیلی بیشتر از اینا. خانم شد. ما اصول تو هیچ نبودی، نه؟ آره، دست. اگه اونجا مو بودی، یک توفک باید می‌گرفتی، حال بیچاره که از استرالیا تا اینجا میایه، باید یک توفک بگیری. اولین بار که زمستون میشینه از نزدیک می‌بینی. آره. آدم دست در نکنه. آره. آره، خدا رو شکر. آره، هزار مرتبه شکر. ده ای روزه ها، دوستای عزیز، ما خدا شکر کنم که حکیمه جان روش کدم. دوستا، ما قدر خوشحالیم که نگیم. به خدا آقای غلامی خیلی خوشحاله. هر روز زنگ می‌زن، سلیمی جان که بیا، بیا بوشهر بیا، بیا فعلا مو بیکاری، خیری سو سو بری بیگردی، تو رو بیگردنم. دیگه او فعلا حالی گفته چیز که از مشهد تا باز سیر نگردن. خب مشهد میگرده. همونجا بیگرده خیر چند روز، چند مدت دیگه تهران هم رفتنیه. سر مزار زکی جان رایه، اونجا هم بره. اینه من، او رسوای شریر من. حق، حق. آره دیگه، آره دوستای عزیز، دیگه همی یک کوچولو کادو را بلده حکیمه جان یا یک روی دیدنی بگیم، همو تر وطنکی شی، یک روی دیدنی بلده حکیمه جان ما و آقای غلامی گرفتیم دیگه. دیگه نه، ما تو فرق نداره، آره دیگه، ما آقای کچش میشیم، تو از کچش میشیم. آره، خب دوستای عزیز، تشکر کنم وقت قد از ما در برنامه بودین، دست شما درد نکنه. دیگه تشکر، تا ویدیوی بعد خدا نگهدار کل شیم، خدا حافظ. خدا حافظ دوستای عزیز، دیگه تشکر، سلامت باشین، تا یک ذره قد از ما بودین. ممنون. او تو رو دیدم با چای چیکار می‌کنی؟ نفهمم، آقای غذا دادم. شما که نه؟ بچه هم که بیرون. آره، نه، جانی دوربین رئیس. دیگه تو ما برو. دوستای عزیز، شرمنده، بخشش باشد، ما ادامه، خلاصه در ادامه نه، بعد از خداحافظی همی ویدیو را حال از نو آمدم. عزیزان، میره شما یک نظر می‌خوام از خانمای گل که بیشتر سرشون درک میشه. عزیزان، میره ما در رایش که رفتم در دیس چیکنم در نظرشون، یا که جشن گرفتم بخیره در دیس چیکنم، میره یک نظر بیدین. خو دوستای عزیز، خو خانمای گل. آره، ای بابا یاسمین که میگه که جشن گرفتی در دیس چیکنم، ما میگیم خبر ندارم، میره دیدنی دیگه. ما که در رایش هم موریم بخیر است. حالا اگر در بوشهر تاش نه، اگر همینجا در هر جایی که باشد، میگیم همون روزی که مثلا در رایش مورو میره در دیس چیکنم یا که جشن گرفتم در دیس چیکنم، شما میره یک نظر بیدین. خو دوستای عزیز، کدامش قشنگتر معلوم میشه؟ آره. آره دیگه دوستای عزیز.